السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک ہی ویسی، فٹ فاٹ، طبیعت صحت تو چھک ہے نا؟ ساݙی دعا کہ تہاݙے جھوکاں وستیاں گوٹھ قصبے شہر سدا شاد و آباد راون اور تساں ہمیشہ خوشیاں دی محفل سجیندے راہو۔ جی ہاں، اے سدا بہار میڈیا چینل جیڑھا ہے سی، ایندے اتے اساں چونکہ تہاݙے واسطے رنگا رنگ پروگرام گھن کے آوݨے ہن، انہاں دے وچ ہک رنگ اے ہے کہ کلام شاعر، با زبان شاعر۔ اڄ ساݙے کولوں جیڑھے شاعر ہن، او ہن سی حمل خان بلوچ۔ اے بستی اڑجل، اے دھلانیں دے نال انہاں دا تعلق ہے سی، بلوچی شاعر ہن۔ اور ہک مزے دی ڳالھ میں تہاکوں اے وی ݙساں، اکثر تساں ڄاݨدے ویسی خادم حسین سرائیکی ہے، لیکن اگر تساں میݙے اپݨے پرسنیلٹی کوں ڄاݨݨ چاہندے وے تاں میں بلوچی ہاں سئیں، میݙے ݙاݙے بابے، پرݙاݙے، جھرݙاݙے، او جتھوں کنے وی مقصد ہے ساݙی جد ٹردی آندی ہے، سارے بلوچی ہن۔ اور ساݙے گھر اچ آکھ سڳدے ہیں سی اڄ وی او بلوچی ٻولی ویندی ہے، لیکن میں چونکہ طالب علمی دے دور اچ سرائیکی دوستاں نال پڑھیاں، لکھیاں اور او سکول اچ کٹھے رہ ڳئے ہیں، ایں واسطے اساں جیڑھا ہے نا سرائیکی ڄاݨدے ہیں اور سرائیکی الویندے وی ہیں تہاݙے نال۔ اور سرائیکی پروگرام وی ہے پیا سدا بہار میڈیا دے اتے۔ اڄ میں تہاکوں شاعر حمل خان نال ملاوݨ والا ہاں۔ حمل خان، کیا حال ہیں سئیں؟ کر میرے سے رحمت۔ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے، وطن وسیب ٹھیک ہے؟ تساں سݨاؤ، ٹھیک؟ رحمت، دعا، الحمدللہ، احسان ہے، شعر شکر۔ سݨیندے ہیں۔ جی ہاں، بالکل سی، بالکل۔ ادا روحا شاعری موجیں ڈوبرا ریل پٹیاں نوکھیں دستنا یکا سݨینا میلاں مچیاں نصیرو اڑجلی کالا دوئیں پاگل پجیگاں اڑجلا شما دیما کنگا بینگا رکھیاں۔ واہ واہ۔ اتکو خیال کپتیں دوئیں چورواں ردیاں گوشتی مارواں بنا پٹاں کاراں بھنگ پتیاں نصیرو تو برو لوگا جڑتیا بیار دوری دستیاں بھنگ شربتے ٹھاہوں کھمیں ماکنو چکیاں۔ آہا۔ چورو شربتاں تھنگاں چوکیں گوکھانی ورے لسیاں منٹے یامگا گوستیں دوئیں دراج بیسو وفتگاں دماغ کارا چڑی نشہ شارا گردنے ہشکباں آفے نہ لڑی گھٹے بے ہوش بیسو تھستگاں۔ واہ۔ ادا گونک شینکھیں ہر کسا اڑجلی تیوگا مچباں مڑ پریشاناں سجویں بے انتہائی گا سوچگاں مرید شیسیں چوکنوں تھیشا چھون بیسیں چورواں کیرو گوشاں پوکگنے باقی آفاں ترنکگاں۔ اوئے ہوئے ہوئے۔ ماں گو فونا مڑانا میں دستان مڑتن لڑزگاں گوشتوں حال دیانے بیادریا فون رابطہ کناں دیما رانجھا فون زیری گوشتوں گال ور ما حملاں ڈس رانجھا تو بکو جلتی حال دے مناں۔ گوشتی نشتیاں ما ایلو موڑا اصغر ء دکھناں ڈس حمل حیر استیں طلبگ ء تو مناں گوشتو ڈائے بیسیں چور مارا میں سمجھا سے دراں نہ ورگوں آفے تامے نہ چیے چکگاں دوئیں چماں مٹ سیگاں ٹون بیسو وفتگاں۔ واہ واہ۔ رانجھا شیسے ماں مناگاں بس منٹ یاما پجگاں حاجی رسولا ابراہیم وحید بشک ء سنگتاں جیپ لوٹی امڑانی سپیٹ چھکی سی تمام کئے گدئی اس موڑ کٹی کراس کھنو ہئی اساں چوک پی اے جہاز چل جیپ کیسے اڈران۔ واہ جی واہ۔ سیٹھ ببلی پمپ موڑا جیپ کٹی ناکھواں کار بڑزا کھے لڑھانا ٹائر فرشاں بیڑگاں ماں ترسو فون لینتوں 5 منٹ اش بعد یاما رانجھا شیسے ماں مناگاں گبرے نے شانواں پجسیاں ریخ ٹبا جانو مٹانی گراں دالنا گفتے چاڑی مڑکاں درا گزاں۔ آہا۔ لاہڑا ریخ ریتاں کچویں روڈے تمام جیپ کوہاں سے چک ٹپی پار کھے جمپاں وران اڑجلے توکھا مڑی سے لاہڑا سے ابھا دیکھنا میں کھمڑو دل کھت ٹیکا سے لائٹ کھاں جیپے بلاں۔ واہ۔ ابراہیم داسی بریکا یاولے یارو وساکا اوشتاں رانجھا لوگا گونک جتھے وزیر تو بشیر ولدا دیاں اشتی تھاما چورو گنوخیں پاگل بکھو وفتگاں اشتی نصیرو ایداں جھگا جسیں کالا وپتیں شواں۔ شاباش نے۔ تھراں شموسے جیپ چکاں کھمن چلاں آزواں دیما روگی دگ نیستو مسکیٹاں ڈھنگر کٹھگاں ایرکفی رانجھا کھے ٹرانا میں گرا پجی دا سلام حقل چور ور داسی باز گرمی گا بولی سی زوان گوشتے کھڑوب کالا ٹر بڑی گا۔ ہاں؟ ما ترا گنداں بیر واں سنگتی کل پریشاناں ڈکھک سی تھی مڑاں۔ اوئے ہوئے۔ رفتیں کالا لوڈاں ورانا دو مڑ گفتگاں تی بانزراں نیاز تیں اڈا گاڈی چکا رفتیں فاداں گھیلنا رانجھا زہرا سے جشگیں۔ چھکی گاڈی لیوراں اشتے بلاں کنجر دور بیسیں فاد اڑاں تی لانڑواں آڑ تیں اڈا روڈ چکا ماک تیں اڈا جیپ یاماں دیم لڈوں کھو نصیرو جیپ چلی بی روانہ بھنگ نشہ پٹی جیگیں ٹیم رفتیں گزرانا۔ شاباش دا۔ گڑا ٹوک ٹوکاں دوئیں نشئی آپتا رفتاں چڑانا نصیرو پڑچے تاک بندوں گیٹ چینے اے مکانا کھنگوں بے طریقیں گل وراں بھنگ نشہ موجیاں ما چوروانی سیٹ کڑکیں رفتہ ڈیہیاں جنانا مذاق بیسیں سنگتانی کھند کھند رونے کھنانا دھور بڑتگاں ہسپتالا منڈا بندوانی دکانا ایرک سما روڈ چکا مریض رفتاں زور الانا۔ واہ واہ۔ دو مڑ کالا داشتیاں خوار تاڑی اد منا گوشتی پوج نصیرو بینگارا گھن روگیں اڈرانا منا لانڑو ٹرگ نیلاں زور روگیں میں جہانا نصیر نشہ موجیاں میں گال وراں رو کھنانا تاڑ سی روڈ چکا۔ لائٹ دیساں تی بلانا گوشتی گند کالا تو مسسکاں ارک فگاں ہوڈیاں ما۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ڈاکٹر لیساں ٹیکا چکا برفاں ارکنانا کمڑوئی ہوش تراں بھنگ نشا رو کلانا دوئیں ادار تھن مانی نصیر آفے آفے کنانا گوشتی لگوراں دیتی آفے مڑار جیں تھے مختا تھنا۔ ہاں۔ گلاس کالا دستا داسوں رفتیں لوڈاں ورانا پار بھی خیرو گراسے دے دیما روگیں ٹرانا چھماں پھیری ترچگ تاڑی گنوخانی رازا خیال کنانا بڑ گلاس ٹھوپنی نصیر سگارا گوشتے آف چینے۔ واہ بھائی واہ، سگار جواب لے۔ ٹھیک ہے۔ انہیں نیاز تو جیپ چکا کار چلی بی روانہ ٹھوکرا سے کراس بیسو پجسو بزدار لینا جکسیں گاڑی ہمودا رفتو مریداں ارکننا دو مڑ کالا ارکننا فوج باقی درکفنا نصیرہ کنگی کشتیں رفتیں گو سینڈا مڑانا۔ ٹھاہی وسی سگر والاں ترسو شیشہ دھیانا رانجا زہرا سے جشگے نیل بیگن شے ارمنا ادا 1500 نیل ایسو مناگاں اے گبرونی درمنا شا دیر بے مانی مڑانا کٹنا میلیاں ما۔ شاباش نے۔ ما رانجھا دستا گفتوں سمجھتوں براسی زمانہ ادا کٹا پدا ٹیم ڈھیریں ترا گوشگاں حالی کاں آرام آ پوجی سوں وحید بخش پساکا سنگتی بٹاں جنانا اڈا کھند کھندیں چورمانی رونقیں محفلیاں ما طارق شی ریزے بیاروں۔ دوینانی بندوں سرینا یک کے جہلا زور لئیسیں یک کے بڑزا ٹرونا روشا بیداں ٹک داسے دوئیں سرکاں تلانا۔ شاباش نے۔ یار من سنینی بیانا رفتیں ٹوکاں کھنانا ای دلا نواساں نشئی میں بیناگ پٹسوں جیانا رانجھا وقتے کھڑو بی تھری نندی چڑانا ہمیشاں چپلی جسینا شن تماشا دیسیں جیانا۔ ہاں۔ میں سنگت کسے ڈوکی شن دھاں کو بوگا متاما شن ریشاں پھیراں بلیڈا شن سگراں گنجا کھنانا تھراں اڑجل برانے دویناں عذاباں دیانا بلا اڑجلی کھنداں شکیٹاں گنداں بلانا۔ شاباش نے۔ بقایا آخری ٹوکا رفتہ حمل کھنانا شا چکا دست نیٹھا ترا چھاپانی ریلے یاما ٹیپ چلاں سندھا کوہا گڑدیں پاکستانا میں ریل پجاں پار دبئیا۔ واہ۔ مشکتا عمانا چینا بنگلہ دیسا سعودی عرب تک شا کشا ناما۔ کالا جوینک سو کارے نی سینگھاراں شار دیاں اناما شا پوند برسینا مڑیا شا ٹورسینی چٹ یاما تھے ریش وشے مناگاں تو چکی چینی ماما تو پڑچے وارتیں۔ حرامیں بوٹی اودا گیستے اڑجلی پریشان آتے ابا اتکیں دیریں پنداں آ ولایتا سے گڑ کھنانا وسی چاچا سنگتاں دیاں کاں۔ حاجی رسولا ابراہیم خانا آمڑ چوٹیا سے اتکوں پہاڑا جیپا جنانا ترا پیشی غلطی معافاں جو نکھا گزر پدی ٹیما۔ صحیح۔ کسے پھولا شاعر ء کتیں دستاں ٹاہسیں کھیاں گو شاعر دالن ء مردے بلوچے کوسگے قوما مینم حملیں دوستاں ننداں اڑجلا یاما اللہ حافظ مچی شاعر ء بستوں دیما۔ جی۔ کمال سئیں، اے ساڈے ہن سئیں دوست حمل خان اڑجلی، جڑے اے اشعار تہاکوں سنویندے پئے ہن سی، اے ہک جڑی ہے بھنگ بوٹی، کھو بھنگ کو سڈیندے ہن سی، بہت سخت بوٹی ہے۔ او کچھ لڑکے جڑی ہے نا، او کھادی ہے، پیتی ہے، تے اون دے بعد انہیں دی جڑی حالت ہے، او بیان کریندے پئے ہن، لیکن اگر تساں بلوچی جانن والے وے، ضرور جان گئے ہوسو سئیں۔ بلوچ براساں شاہ ذمہ ہوے گال ورمانگے کہ شاہ میں اے چینل سدا بہار میڈیا را ضرور سبسکرائب کھنیتے، اور اشی اے چینل جناب ضرور دیما دے شیئر کھنیتے، دوستاں تک ضرور پجینے۔ اشے وتی چینل ہے، اے یاد رکھنے۔ مارنی اجازت بخشے، آر جے خادم بلوچ شر سے اجازت گر گئے، اللہ سوہنے امان۔